ستا کو جاما جیتا پھرا بھائن در سامنے رو پوے بھائن مر جان دیئے اٹھا پھرا رونا جواب دیو بھائن گل مندی یا کوئی نا اوئے جوانو اج نکھڑی ہے جے گل لالیا رسیاں کھل گئیاں جڑے سید جوان بیٹھے اوتھے آئی ہے جتھے شام دی عورتاں پتھر چا کے کھلوتیاں ہیں تڑپیے میری سائن رو رو کے آدھیے من مارو میں وکھری تھی علی دی ہاں اے رسول مرحبا مرحبا کسے نال ہو سکتا ہے کوئی نکی جی دھی آئی ہوئے کسے نال بھین آئی ہوئے تواڈے حصے دا گوائن سنا جاواں اے عورت نال علی نوالی تو ہی تا پتھر چایا ہویا ہے تو ہی کہن مارنا ہے ہس کے آلیے میں ان مارنا ہے جیندی عمر چار سال ہے ہے کوئی ماتم کرن والا سکینہ دا نام آیا ہے آلیا گھبرا گئی ہے تڑپ کے آلیے ابا سکینہ بچا سکینہ نے بچاون دا نام آیا ہے غازی دے سر برباد کیتا ہے حکم دی تئی نے کر بل جا فرماؤ